اسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم رسولا. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. الحمد لله الذي أرسل إلينا رسولا عربيا أميلا صادقا مصدقا هاشميا مكيا مدنيا قريشيا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ورفعنا ذكرك. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الرؤوف الرحيم. قال الله تعالى تبارك في شان حبيبه: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود شريف. صلاة وسلام عليك سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا إمام المتقين. صدر محترم ومكرم العالم بے بدل و بے نظیر عزت مآب علی جناب علامہ روح الامین صاحب دامت برکاتہم العالیہ، برادر محترم و مکرم عزت مآب علی جناب علامہ سعید اللہ صاحب دامت برکاتہم العالیہ، پیری طریقت و رہبر شریعت حضرت قبلہ جناب رحم شیر صاحب، برادر محترم و مکرم عزت مآب علی جناب علامہ عابد علی صاحب دامت برکاتہم، بابا جی سے صاحب طریقت و رہبر شریعت حضرت قبلہ محمد شریف بابا جی صاحب دامت برکاتہم و فیوزہم، عزت مآب علی جناب محمد رضوان اللہ صاحب اور جناب صابر لالا اور احمد خان صاحب او دا دے اچینی دا چاپیر چل اسی دن کو
پختنو ننگیالو مشرانو کشرانو پردو کے زمان میں دو خوین دو رب کریمو د دیش پو رزو پا خاطر دا دوارو جہان خوشحالے نصیب اور رب کریم جل جلالہ دی دی خیستہ محفل پتو فیل پدغا عقیدہ چی پدا قم عقیدہ یو اللہ دی پدیم گوتا اس دی استقامت نصیب کی اور دغا عظیم انسان دا لمن دی اللہ زمون دا لاسون دا نخطا کی ما وقتی الیاس بچی دی ٹیلی فون کڑے ہو اصل کے ماسر ٹیم ٹیبل کے پروگرام ہو خو میں کہا پر امید ہی تویلے ویچے زبا لیک لیٹ لازم ندی بھائی آ رہے دا چی مولانا پی جوڑ پاپا لڑا خلاڑو نما وقتی لیاستا ویچے زبا پا جگڑا کی او تقریر دے الدا بگنٹا حاضری کوم بیا بدرزم اتا بجے ٹیم ماور کڑے ہو لس منٹ را پاس اتا بجے رو رسی دم خواہ مخواہ لس منٹ انسان دے کمیز دیا تیر ازی کارا تا ڈیر دے سڑے و تا یوازی ما پا خودے یہ کینو کہ جدری دری سلو سلو جرسے کو ما او کار پورا کی گی نا اچھا میں سرا کرنے جڑ گیا چاہ چاہ لے دے ورکم وی ہر سڑے دا آواز کے ویچی یار دے ما نظر جو چاہ چاہ لے خودے دا ہر چاہ چاہ لے دے ورکم سنیان دی اللہ را بیدار کری دی خدا عقیدہ با مضبوط ہے ساتھ ہے قردایا ساتھ ہے اللہ جی دخبل محبوب سر کم وعدہ کری دا اغب وی اپ اخبل وعدوں کی وعدہ خلافی نہ کئی ماشار ہے کنا جی وعدہ خلافی خود کمزور ہی تو وہ جنگی چی سڑے کمزور ہی دا دا خامی او پہچانم دے دا کمزور ہی او پہچانم دے دا ناتوانی دا کمزوری اور پہچان دے خوب بادشاہ دے اس خامی پر کی نشتا بے نقص بادشاہ دے دلوی طاقت وانا دے اللہ دا خپل محبوب سے ردا وعدہ کرے دا چھ محبوبا ستا آخرنے سعد بد اولنی نخیستوی ستا آخرنے ساعت چھے دے دا بدا اولنینا خیستوی نو مانا سا چھے سمر دور تیری گی دا حضور شان اچھتی گی آس بین وائل دا حرم پا دروازہ کی سر ورے کونین سر ولاڑو آس بین وائل د د سلور زامونو سم زوانانو او پتہ کو شپورو د کی د عقیدو جہان شہزادہ وفات شیو ابراہیم سے رضی اللہ تعالی عنہ اصول خدا دی چکل چا کر غم پیش او دشمن خبر شی چې د کرنن مرخ شوی دی ناغه خپل غصه یخ کی حلق نن دی کور کے مڑے شوی دی اغم پا دا غروض بیا پا دشمن پسی زور نکی لغم خادی خیال ساتی حضور علیہ السلام و السلام شہزادہ چی وفاش ابراہیم سے نو ابو جہل ندے دا پا دے طول مکم و زمک منڈی ہو والے پا خبر پوئی گئے کنا لگ با متوجہ ماتا او پٹھول مکم وزمہ کی خبر کو خور کشی باس تا قیدو جان کسا ختمہ بچے ترکے میں بوری دے پا دی دنیا وی دا کار بروان وی خیال دے او چکل حضور مبارک دنیا نا سفر رکو نو معاملہ بختم شی
آس بین وائل دم دینی منورد جانان سرولار دے ابھی دلی سے چاہ پیٹا ہی درو ریڈی خون بے کرو بے سم رہ پانکو آس بین وائل رضی اللہ تعالی الحیاذ باللہ آخ بینی وائل دا مدینی منورد جانا سرولار دے کافر دے چھے دے کرد حضور علیہ السلام دے دی خبروں نے جدا شد چاہتے تپوستو کو چاہ سرولار وی وی میراد سرولار الحیاذ چاہ سر میراد سر ابتر چھے چاہ رستو نسل پاتی نشی ابھی دلی سے کلے کوشش دیو کو دور ہوتا دس دی ماشاءاللہ آز بین وائل نچے کل ملگورو تبوسو کچھی چا سر والا لے خودی سے میراث سر والا لے اللہ جل جلالہ د مدینی منوری د جانان دربار تا آیت را لی گی سورت را لی گی الكوثر محبوبا منتال خیر کثیر در کرے دے منگ تال حوض کوثر در کرے دے محبوبا فصلی لربک وانحر بس تدخل رب لا ازال پا دربار کی مزکو و قربانی ورکوا ان شانی اکہ والابتر بے شکستا دشمن چی دے دا میرا دے دا بی نمو بی نشان دے محبوبا ددی تذکرہ بخت مشیخ زدر سر دعوا دکوما جستا نم و نشان بن ختمی گستا د دشمن نام و نشان بختم شی زب تال دمر امت یا اندر کم چتر قیامت بستا تذکرہ روانوی سبحان اللہ دو کسان میں احتیاط کو دعا یو آس بینی وائل اور یو ابو جہل او زدی دوارو تذکرہ وہ رہی دا آس بینی وائل سلور زامون اغا پیناس کو اولو دا مدینی منوری دا جانا نشقان او رہی دا اللہ دا قدرتن نلگے شما دا آس بین وائل سلور وار زامن پا حضور باندے مین شولو او پسر والے کونین باندی ایمان روڑلو وی دا ابو پزڑے پزے می وینی دزڑا ور کی چی بہار پا گل راغ باغ دبل شو حاز بی نوائل خپلو بشو لدردوی نیور کڑی وی لیکن قربان دے الہ العالمین دے دی عظیم حکمت نشما چا غسل اور وارا زامنی دا مدینی منوری پا جانان بانی مین کرلا لگ اخلاص سر سبحان اللہ وائے آبادی دا آس بی نبائل وا چار دیواری دا آس بی نبائل وا کور دا آس بی نبائل وا تذکر و پکی دا سر وری کونین روان وا کور دا آس بی نبائل وا او ذکر با پکی دا شاکی دا
سبحان اللہ وای سنور وڑا دا منی پسر وری کونین مین شول اللہ دا غن آغا مٹی را پری کیو سر وری کونین لے ور کی آغا تنہا پری خدا او دا آس بینی وائل سنور وڑا دا من بد حضورنا گر چاپیر ولاڑو ہائے ہائے آغا شاعر ہوئی کنے چی نباتات معدنیات کے جمادات دی ستا دا مخنص دا قشا ستا دا حسن کرامات دی دا ابو جہل زوے اکرما نام ہے وا عام زبان کو خلق اکرما ہوئی اکرما نام ہے وا اکرما دیر دیر زیاد خیستاو اللہ والا حسن ورکڑو او رزید مدینی منوری د جانان مخیل راغی آقا مولا و تو فرمائی لیک اکرما زما دا رغواڑی چی تی ایمان روڑی دا زما ارزو تمنا چی تی ایمان روڑی دومرا خیستہ ہے لکہ ایمان دے روڑا نور بم خیستہ شی اخبار پاغا بدو لگی دا چی پاغا بدو لگی دا وید اللہ پیغمبرا دارمان بدی پورا نشی دارمان بدی پورا نشی ننک پا مکم و زمکی دا مرگ اعلان شوائے پا زمان شوی اسی نا ستاسو دا حسن ستاسو دا کمال ستاسو دا اخلاق رانا یود وقتا نکی چرت ایمان در بانے رانا وڑم او دا قید و جہان پا حسر کے خوک کمالو خپل مذہب رانا خطا نکی لارا کرمیون دا قید و جہان دا مخینا چی کل لارو لو یو لو غر تو خطلو دا خر نظر لا غزائی خود کشی تای غار کی خود لا خر نظر لا غزائی لوی غر تو خطی جی دا غی نظر را غردو گرنے گرنے گرنی گرنی را روانو درزا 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 دا غر بیخ لا را غی دا غر بیخ لا اکرمہ چیزان تو کتا داغم پہ نو لگے دلے روغ را مر سڑے را پاسے دو دوم رلوی زیر سڑے را را ادانگی اکوتر کوتر شی اگا دانوا نزی او ما دوم را دلوی غر نر ادانگل زاڑو خوب نشما کور تلاڑ جی پیسے راواخستی پیسے راواخستی راگ جی سمندر گاڑے تروت کشتے والا ولاڈ دی کشتے والا تی کشتے والا پیسے سمرا گاڑے چی درکم خوچ زکم زیت زم اگا زیت بمارا سے کشتے والا تی تکم دیت زی وچ سمرا پیسے تو گاڑا بس درکم خو ما بدا سی زیت بوزی چی آغا زیت انسان نشی رات لے اور نہ دے انسان آواز وورم بس یو دا سی زیت بھی بود چی دے انسان بوئی پکی نیوی دا سی زیت بھی بوزا آغا رازا کشتے کی دار سر اکینو جی کشتی روان دا ملاح لگیا دے کشتی بڑان دے اڑان دی بوزی دسرو بچے پا دی کشتی کی ناز دے دی کشتی چلولو والا ملاح سرو سر بچے پا کشتی کی ناز دے سفر کی گی ورستی رشواش بتی رشولا جو تور سار بانے پیو سہر را پاسد نرئی نرئی رڑا لگے دلیوا ماشوم پا کشتائی کی ناز دے
تختی ور سر مخی تا پرتا دا پاگی لکل کوی اکرم ور سر کی ناست بشیا دا تپا دی تختی بانی سلی کی وی ملک مکا کالک سبرو کا چی پدوارا مخ تختی اولی کم لبیا بیر تغوی اما وی دیر خدا پدوارا مخ چی تختی اولی کلا وی کاکا اس وقتی در ستوی اما بسم اللہ الرحمن الرحیم یا سین والقرآن الحکیم ہائے ہائے دی گانے تو گورا تا تو گوری دا ما آواز بسرور چی تی کستا سا آواز بسرور کینی یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین آئے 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 متوجہ شے وے بچے سمر خوان دیو کا یو زلی بیاو آیا یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین سبحان اللہ وائے مانگی تو وائی مان گیا ہوئے جی کشتے واپس کا کشتے میں واپس کا کشتے واپس کا والے لاچے پکم محبوب نازل دے زوا پس مکی معظم لزم واپس اکرم را روان دے واپس مزل کئی کشتی واپس را روان دا توجہ بغوارم گلونو کلچ اکرم آد سن غاڑی لارات لو اللہ رضون جلال جل جلاله جبریل علیہ السلام سرور کورے دا مدینی منوری جانان دربار ترالی گی جبریلا جبریلا لارشد مدینی منوری جانان تزما سلام وایا زما پیغام تو روا چکرم مستا دربا ترا روان کرستا ارمان پی پور گوما ستا ارمان پور کم ستا ارزو پور کم ستا تمنا پور کم چتا کرمت ویلی چی زماڑ خواڑ چت ایمان روڑے اکرم واپس را روان دے سروری کونے چی دا مدینی منوری جانا چی دا اکرم ووری دل جبریل علیہ السلام پیغام روڑلو جناب محمد رسول اللہ دربار رسالت لگولو مسجد نبوی کی تشریف فرما دے صحابوں اکرم را روان دے خبر خورش جی مکہ معظمہ کی خبر خورش ابو جہل خبر رہا ہے ابو جہل خبر رہا ہے یو دم دا بچی مخی تر ہوتو
خپل خپلوان ور سره دي ابو جهل دزوی مخه لراغه وتی اکرما چرته زه پیغمبر پر رسول الله مبارک ایمان راوړم قربان دی یار نشم ابو جهل و تعالی وړاندې شه وی بچیا ما پر دیو حضور اخلی وی او پلارا ستا بس رشتی دا سی دیر رشتی بس سرور کونین دا رشتی دلو گے خدا اللہ دا نبی نظار شم حضور مبارک پخبل سمر قدر مندے پخبل دمر قدر مندے چکل اکرما جمعات تا داخلی دا او تاجدار حرم پا مسلم بانی تشریف فرماؤ چاکرمرا مخامخ شا سروری کونین او چھت تخبلی مسلین پاسی دو او غیگ اکرمتا کولاو کشی رازا رازا چی نندی دی خبل زیگر ترا نیز دی کما رازا چی نندی دی خبل رو ترا نیز دی کما قربان می دی خبل محبوب نکی دمرلوی شان والا دی لما دی دو خبر سمک سد دی تاسو پویو باطل قوت باطل فرق باطل سوچ چې ارس عمرم د سروری کونین مخالفت کی کوکی کی با اغا چه کم دا اللہ وخدا او دا اللہ دا وخدا چه محبوبا ستا آخرانی ساعت پا دا اولنی نا بہتر وی مثال بطور مسبخین بدی د سحر نه بهتر وی مازیګر بدی د مسبخین نه بهتر وی سبحان الله ماخام بدی د مازیګر نه بهتر وی سبحان الله مسوتن بدی د ماخام نه بهتر وی محبوب واسطا شان دومره لوی دی متوجی شه ځوانانو شپک کالا زندگی دا قید و جہان دا نبوت اولا نیرا والے شپک کالا دا قید و جہان رخصار خلق بولی دو وحی نازلی دا قرآن بنازلی دو اونو برا منڈی والے سپوک مئی بس مکی لرات لا نور بوا پس رات لو کانو بوٹو بسر ورے کونین تا سلام کو سبحان اللہ وائے آگے دور کے سلویخ تو کسانو ایمان روڑے ہو پشپگو کالو کی سلویخ تو یاشپیتو کسانو ایمان لوڑے ہو اور اس عقائد و جہان تاجدار حرم زمون پردہ دے نسبوگ میرا منڈی وہی پیشارو بانے ننور بیارا خیجی ما خام نرستو نوونی را منڈی وہی پنالی دلی مقدسر ورے کونے ننوک دو عرب مسلمانو ایمان لوڑے دے پنالی دلی مخ سمو جزای دا قید و جہان بغیر دا قرآن نمونگا ندلی دلی دی وقت کی یو دا حضور السلام و جزم سرد اللہ کلام دے و پدی کلام کی دم ردلوی طاقت پروت تے چی دا قید و جہان غزات دا غا حفاظت برقرار ساتھ دے دے دا ربیو الاول شریف کی کل راشی نو که یوازی دا چینی خلق دا میلا شریف کئی نو یر دا خودی زان سنوے کار جوڑ کرے دے پبل کلی کی خوکی کی نا خدا چینی والے کئی او کنا پر ٹول خیبر پختونخوا کی گی بے خیبر پختونخوا والا زان لکار کتلے بلوچستان کی خونے کی گی او که بلوچستان کی گی نا غی زان لکار کتلے بے خو پنجاب کی نو کی گی نو پنجاب والے ہم کئی سن والے ہم کئی خیبر پختونخوا والے ہم کئی بلوچستان والے ہم کئی نو دا ٹول بے علم شو دا ٹول نارا ہوا کئی یار اگر پاکستان خبر شی کہ یواد پاکستان والے ہم کئی علا کدا خو ناجائزہ کہ یار گورا پہ ہندوستان کی نکی گی پہ انڈیا کم دا قیدو جیحان میلا شریف کی گی
نہ انڈیا او پاکستان دا خو پری کے دا پا لیبیا کے پا مصر کے پا شام کے پا ناروے کے پا ڈنمار کے پا لندن کے پا امریکہ کے پا خبر اکو نہیں گئے کم ملک دے کہ باغی کے دا قید رجحان میلا شریف لکی گی دا بازی خلق ہوئی وی دا سرور کونین پا دور کی میلا شریف نو نو دا دور دے دا پلار دے دا سنے دور دے دا پلار دے تب قیامت دا دور دا شاہ دے کنبل پیغمبر برازی آواز رانا گئے خاتم النبیین دے آواز رانا گئے کٹول آخری پیغمبر دے تر قیامت پورے دا دور دے شاہ دے آواز رانا گئے دا سروری کونین دور دے کنا کدا موسیٰ علیہ السلام دور دے دا سروری کونین دور دے تو دا حضور پا وقت کے نا دور کے نا تو ننو دا حضور دور دے کتو دا قائد و جہان پا دور کی میلاد دا دورم دا سروری کونین دے قدم را قدری کار دا چھے مانا دا دید پارا دلیل مغوار چھے زو او دا چینی خلق خپل محبوب یادو زبا دا حضور ذکر کوم تو با مانا دلیل غواڑی خوکا دا حضور ذلف یادوم خو قرآن ویل کنا پابر بیا پونش ویل کدا قید و جہان رخصار ذکر کوم خو قرآن ویل کنا کدا قید و جہان تاہیدار حرم داخلہ کو ذکر کوم خو قرآن ویلم کنا نہ قرآن کریم محبوب بیان کنا کدا سرور کونین ناخوانی کو خو قرآن ویم کنا کدا قید و جہان تاجدار حرم کل یادو خو قرآن ویم کدا حضور معجزات یادو خو قرآن ویم کنا ولی چه دا حضور تذکرہ کی کہ قرآن دا حضور تذکرہ نہ کری حمزہ بابا یو شعر رات رایا شمزہ بابا وی کوئی داستا پا ننگو کے دا حمزہ دوی نصر دی داستا پا ننگو کے دا حمزہ دوی نصر دی تشوی دا پختو غزل زانزوان زدی بابا کرا نو حمزہ بابا پا غزل کے زمان دوی نصر دی زمان داستا پا ننگو کے دا حمزہ دوی نصر دی اور زید پر کم دین اسلام کے چیدے سرور کونے دیوی نصر پراتے بھی ہیں اگر اسلام بولی تازنی ہاں دا مکیر و زمین ماحول بنے جوڑے دا مکیر و زمین پاکائی دو جہان بکانی نولی زانہ بڑا طائف کسی دن کے نہیں جوڑے پاکائے دو جہان بانے مکانی نہیں ورلی خبرہ پوئی گئے زانہ بڑا حرم شریف کا ونڈی نہیں جوڑے جب پاکائے دو جہان بانے گنگی اور غرزے زانہ بڑا مقیم والزمیہ کا اسی دن کے نہیں جوڑے چھ سرور کونین تاجدار حرم تبی دیلے ہوئے نہیں العیاذ باللہ دا شاعر نسبت کو زانہ آگا ماحول میں جوڑا ہوا دانا دا مدینی منورے ماحول جوڑ کا آواز محبت رانا ہے دا مدینی مدینی منوری اسی دن کے جوڑ کھا چہ دا سرور کونین دا خلی لار مبارک انتا نسم کی تپری انسی زانہ دا مدینی منوری اسی دن کے جوڑ کھا چہ دا سرور کونین دا پوزی مبارک کی نموالی دا نسم کی تپری انسی زوانانو دیو دیر عظیم سڑی پا محفل کے ناسے کشکڑا پونکے دا ما پروان نشتا خپل تاوان بوکے دمرا تاوان موکی چی بیا بیارا سر لکی
کائنات کے دس اس مخلوق ماتو خیشی حضوری نے پی جن دو یہ یو دس اس اس ماتو خیشی دا قیدو جہاں سر محبت نہیں کرے رشتیا ہوئے سڑے پاگا چاہ میری کی چیا خیستے بھی اخلاق خیستے ہی کمال والے ہاں نکی کون کے بھی وفا بھی پکی رشتیا ہوئے مجھے پکم محبوب مہینیو پولی خوبی پکشتہ دے پر نشتہ آواز رانا گئے کلے چی سڑے چاہ سر نفرت کئی نداخی وجہ نفرت بولو یا کو سڑے خیستے نہیں یا پکی وفا نہیں یا اخلاق خرابی یا پکی نور کمزوری ہوئی دا کم خلق چی دا حضور سر نفرت کئی نو دین خدا تا پور چونکہ کرے چی ظالمہ تو ما تا پا حضور کی خامی ہو گئے دا قید و جہان پتا تی خورا تا خامی ہو خایا کنا تا دا صحاب کافو دا سپین ام لاندی شوی تا دا صحاب کافو دا سپین ام لاندی شوی چی دا صحاب کافو سپی اگا دا خودے والی پی جانی و تقبل نبی نا پی جانی دمرا کمزور ایشوی چا صحاب کاف دا خدے ولی پی جنے و تخبر نبی نے پی جنے تا لارشا دا مندینی منوری نور خلق پریدا دا خود دی غر تو رسنگ خڑ پروتے ہاں کوئی دور خدا اللہ جلو و حلے دے خڑ پروتے خود سنور کونی محبت وحلی دی آقا مولا فرمائی او خود دا سی غرد چگا ما سر امین کئی زمین مچ پکانی دا کانی نا محبت کی رستو نشی یا صحابی فرمائی زد مدینی منوری دا جانان سر اوما سنور کونی دا مدینی منوری جانان یو دشتی تر آغی آئے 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 صحابی وی یو اونر دا میدان پا دی سر والا روا او بل دا میدان پا دی سر والا روا تاجدار حرم دا مدینی منور جانان تاجدار حرم دا نبیان و امام دا ان سانگر اونی ولا سرور کونین و تو فرمائل ما پسی رازا صحابی وی چھے اقای تو جہان دا ان سانگر نیولی وا اور دا سی پہ حضور پہ سیرا روانا والا کدوخ چی پہ سڑی پہ سیرا روانا دی حرائے مستوید رولا حضور بلی ولی نلاڑا اغیم دا سانگی نونی وار اور رائے وستا صاحب دا قصیدی سوئی صاحب دا قصیدی شرف الدین بوسیری رحمت اللہ علیہ دیوی چیزے کل ازوانو منو ما بدا بادشاہانو پا دربار کی قصیدے ویلے تو بادشاہانو پا دربار کی با ما چی بودا شما غاخونا میں پریوتن دزوانی حسن میں دمخ نلار دیا خود سڑی کور کم زینی ہاں ہائے ہائے پانا چی زڑی شی پانا اگا پوٹی ازان سر نپری دی جاؤ بستے تو زمان خائص نہیں پچھے ترکہ میں پورے پر پانی کی لنوالے بھی کنا تو بوٹی کلکڑی ہوئی بھی ترسو پوری چی پینستان کے دزوانے نوالے بھی دا کور خلق تزاری کی قربانی بھی یہ خبرات را خوش طبیعت ہے کوما را خوش طبیعت ہے اگر یو نیکو نخبل مسیطی بچی راشی پر مالا پر اگلالک زور ہوتا نواتی بابا ما سارے ٹیم نشتا
پھر بشیا تانیس بدر کا سشیا بدر کا جی اتانیس بدر کا الگ چیز اتانیس اور لانے وطن نہیں کرتا کل پسر ہو کل پا خوشی دے مخبول لانو نکے باوازر کو اتانیس پا پاس راشا نچی دے مبارا راگے اتانیس اخبول لانشا دا ورے دا چینی خلقو کاکا و ماما فکریش تزوانے دا ننا راشا زوانے بار لانشا خبر دا زوانے دا زوانی اوزان لہو سن دے دا خانی دا نوابی دا او خان چې نشا کو سی لذی عزت دی چې ځواني وی کار برابر وی قربان د حضور نشما قربان می د خپل رب نه کھے چې د شپې تو کالو شي حکومت وی ز کوردا او چې د سلو کالو شي رب وی زما کوردا رازا شرف الدین بوسیری رحمہ اللہ فرمائی وچی کل بوڑا شمانو خلبا شاہانو پا دربار کی نپرے خود لما ماوی راشد مدینی منوری دا جانان پا محبت کی قصیدہ اولی کا مولا یا صلی و سلم دائیم آبادن علی حبیبک خیر الخلق جانا لال خون کے را گیا حضور مبارک سر صادر تاجدار حرم سرا صادر مبارک کو شرف الدین بوسیری رحمۃ اللہ علیہ فرمائی حضور تو فرمائے ولی سمس اللہ مار دو کہ یا رسول اللہ بیمار فالج و اہل حضور فرمائے شابہ پاسا پاسا سبحان اللہ عقائد جہاں پہ خپل صادر و غوڑو شرف الدین ابو سری رحمت اللہ علیہ فرمائی چھے ذرا پاسے دم تو حضور صادر رابانے غوڑے دلیو آواز دم محبت رانا گئے دا قائد جہاں صادر رابانے سمخ خیستہ حقیقت تے وہ ایک بیگانے خوب بھی رشتی آوے ان میں بادشاہ مدالت پر میں کرو چار سو میں خوب ہوئی نہیں آگے کے دمر حقیقت نہیں ہوئی خوشیار کو بھی آگے کی حقیقت ہوئی آگے کی حقیقت ہوئی شرف الدین بوسری رحمۃ اللہ علیہ فرمائی چھ ما کلا دا عقائد جہان بولی تن یو دم پاسے دم او میلم بل لوگ رم شما جمعہ تروانو میں زما دے کے لیے ملنگ مالا مخلا را گئے راتے شرف الدین بوسری میں چوایا کنا میرا تے جا میں شیرون خورا تو آیا بیگا چی دیکھم سر ورے کونے انتا لستا اب شیرون خورا تو ہوا ہے دو تو یو دم حیران شم موتی چلے کرتا تا سب پتا دا راتے وی چیتا بیگا قید و جہان تک کم قصیدہ وی لحضور مبارک مجلس کی دسر عظم ناستو ما بقدر ظرف مل جاتی ہے
سب کو دولتی مستی دری پیرے مغا سے کب کوئی ناکام جاتا ہے عقائد و جہان فرمائی چاچے تو پخوب کی اولی دم زر نے چما بپو بھی خم کو بھی نہیں دی حدیث رب سکے عقائد و جہان فرمائی چاچے تو پخوب کی اولی دم زردشی ماں بپو بھی خم کو بھی دیکھا قید جہاں خپل انداز کو دلے دے دیکھا رحمان بابا فرمائی سوکو نیوی نمستاس کر کے کہو دیکھا اسرائیل رب ہم رزان ورنکم امام جلال الدین سیوطی رحمہ اللہ فرمائی تفسیر جلالین مصنف ما پینزد دیش کرتا قید جہاں پوی خلی دلے دے ما پینزد دیش کرتا قید جہاں اللہ دی منتم پوی خو خائی رحمان بابا فرمائی زلیخی یوسف لی دلے او پخواب کے ما پوی خدے لی دلے پخواب ندے را دے گلن وورین زکل کل دا خبرکوما کشرت داوے چی دا مدینی منوری دا جانا میلاد نشتا نظم آدھا ایمان نے چی دا حضور میلاشتن یعنی حضور پیدا شویرے یعنی حضور مبارک پیدا شویرے تا حضور ایمان نے کہا لب اخلاص رو ہے ساسو دا ایمان نے کہا اور چسوک بھی میلاد النبی نشتا تو سمانا نبی پیدا شوی دے دور افر دے یہ رجشن دے خدا را ہونڈے دل پکی نشتا منگوی بلوچستان نے چھ خلق راضی پروان کی اسلام آباد تا سن نے چھ راضی پروان کی کے پی کے نے چھ خلق راضی پروان کی پچھلی سنو چھ را روان دی خدا پاک پر سن را خیستا منزل جور کن پر ربیل اول کی جلو سو وقتو ربیل زری زری حضور سر بھی نہ کرے پیغمبر پہ جند اوے کانو پیغمبر پہ جند تولے پہ جند بڈو پہ جند آواز رانا کر بڈو پہ جند کانو پہ جند فرشتو پہ جند زناور پہ جند کنا انسانان پہ جند جی انسانان تا حضور شان پہ جند زناور پہ جند کانو بڈو پہ جند اور دا کب تڑے چھتے حضور شان نے پیجو گی تا کو زناور ہم لے کہنا دا ہما تو زبر سے بلاغ کر لیا ولی چھ زناور حضور پیجن دا کہنا ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ فرمائے دے بما جا حدیث مبارک ہو رہے سرور کونین دا مدینی منوری جانان دربار لگو لے دے اخرا گئے حضور مبارک دربار کی اترے دے تاجدار حرم سے صحابہ ناس کی صحابہ لسبرو بھی دا زناور راگل سویل غواری اخ لگیا شی خبر کولے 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 تاجدار حرم و تو فرمائی ابن ماجہ حدیث مبارک لحدیث روی دی ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ تاجدار حرم پختوویل زناورا کرشتیا دی لیلیو ززی بوارے سبحان اللہ اللہ کہ دروغ دے ویلو تا پر سزا ملا دی کہ لکھ شاہ ساتھ تیرے در پدی کے او سڑے راگے چاڑے پلاس کے واہ چہ دا کل دا قید جہان دی حرم شریف تا دا سڑے را داخلے در دا اخرا کے دا دی حرم شریف تی اراغے دا حضور شاہ تا مدرے در
تاجدار حرم فرمائل تے دا استاد اے تے او دا خدے پیغمبر دا زمانہ اے تے او پتہ دے کی شکایت کو اے دا اللہ پیغمبر سیو ویل وے دما تو ویل چے زد یو مالک نرو تختے دلما زجیدا کم مالک نارا علما دہاگ مالک کر چسم رو خان دی دا زمان نسل دے دا زمان اولاد دے دکر زل میں ورکو تیرا لیشوے ما زجی مگوانے کیوں ما پدی مالک بپا ما پانی کڑی وا چھولی چتر بچی تو یخ نئی موسم اغیل بیزان رسولو لکا خانہ چی کالام تزی بہر انتزی دم پا حضور میں نما دم پا دین اسلام میں نما دیو گی لاسو بو دم پارا بہر دمن کو چت گئے نشما کالام تدم چت گئے نشما رحمان بابا فرمائی معشوقی ایک سوک دسر پا بہا ممی ندا دفدر میدان دے دمدینی منوری دجانا سر ملنگان ناغلی دی پولائے خوڑے لے دے نا پکی تھیکی خوڑے لے دی نا نرائی غوکے خوڑے لے دا نا چکنے خوڑے لے دے نا بدر میدان کے ولاڈ دیو سخت گرمی دا اشینی خلق کو لگ تکڑا شے اس سے صحابو پر دو دو کجور نو جنگ بولی دا درے درے کجوری پر دیرو جنگ بولی وا اور دا حضور پخوا کے پکم رنگ کی ولاڈ دیو اتو صحابو سر توری دی اتو سرا او تعداد 310 لستے توری سو سرا وی سو کسان پاتی شدو 313 کسانو کی چاہتو کسان سر توری وی نو سو پاتی شدو پیزد برا 310 دی سر سو او سر زبے چاہتا دا کجوری سانگا چاسر ننگے چاسر چھکا دو کجور ہو جائے ولی دا او در حضور بخوا کی بلار دی اقائد و جہان چی دا منظر ہو لی دو محمد رسول اللہ سر گرہ لکش بھی صحابہ کرام مطال کے یا رسول اللہ ممبل اسرائیل نہیں ہوں کہ موسیٰ علیہ السلام لا رکی پیخے ہو مستا غلامانیو ترسو پوری چیز مو پا بدن کے روح لڑی گی ستا پزار برانس کو گزار لکی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم خیمے دمنڈ کی شیر خدا رضی اللہ تعالی عنہ فرمائی وہ اس چھ خیمے تن نہ وتم دے حضور دو گو نہ سادہ پر او تے پسجدہ خدا تے جڑل سبحان اللہ
جبریل علیہ السلام راغے آغازے نہ کافرانو آواز ورک اے صحابو سمرا سادہ گانی اے دے لسنو کہ مبور چکی مونی ولی دی تعداد مدرس و دیان لستے تو سر توری دی نو تشلاس راغلی اے رشتیا رشتے چاڑا خدا دشمن را دیو تا تشلاس وردی خلق بطرو کوئی کلے ونے بوئی آواز آنا گئے آئے آئے پر صحابو تلی ونی ویس آئے آئے سبحان اللہ وائے سوشی میدان تو جی خصوب ورسرائی کنا ہاں صحابہ کرام چی میدان تراوت ہو او دشمن مقابل کی ولار دے تورا ورسر دا ڈال ورسر دے غش ورسر دی لندی ورسر دی نیدوی ورسر دی وصلی ورسر دی سورلی ورسر دی صحابہ کرام یوازی دان سر دا کجور سانگی نوی اوڑے دا حضور لمن لاس کی نیولی واہ مولا کریم جل جلالو جبریل علیہ السلام رو لے گلو جبریل دم دینی منوری دے جانا دربار لالار شاہ مولا کریم دا حاضرین جمع ٹولو دا حضور دربار لبوزائی دیدن مستا ارمان دے دیدن مستا ارمان دیدن مستا ارمان دے دیدن مستا ارمان دے دیدن مستا ارمان دے دیدن مستا ارمان دیدن مستا ارمان دے دیدن مستا ارمان اے محبوب مدینہ کی اسی گشنا روزہ کی دگولو باغی چاکے دگولو باغی چاکے گمبد دی شن روخان دیستا شن گمبد روخان دیدن مستا ارمان دے چل چار ماں دے دیدن مستا ارمان دے دیدن مستا ارمان دیدن مستا اے سلطان دا مدینی مرہم امدا سینے قرار دا آمینے قرار دا آمینے ہر یو پتا قربان دے ہر یو پتا قربان دیدن مستا ارمان دے دیدن میں دیدن مستا ارمان دے دیدن میں لرسترگی خماری محبت رانا گئے لرسترگی خماری محبوب مزیداری جوڑی پزڑ کی لارے جوڑی پزڑ کی لارے صفت دے پا قرآن دے صفت دے دیدن مستا ارمان دے دیدن مستا پخائی زمان دے یار میں دی خبر سوک کا خبر شبری بنگ دی دا غدر سوکا ایک زمان اے دیار پا مغد چا نظر شی او بن کان دی پل مخوتا نظر سوکا ددی دنا دیدن طاقت ہچا سر نشتا
وافتاب تکت نشی برابر سوکا ہمرا نمداش کئی ور باند مگدا چھتا یار پغم کی نشی قلندر سوکا چھ بالکل دنیا ونی اشنائی کا در رحمان پشان بنوی بی ہنر سو گئے دیدن مستا ارمان دے دیدن میں سیفی لطیف اللہ مائن پتا گلا شہد آئیم آئیں ہر وقتی بدی ستائیم ستائیم از ستائیم ستائیم از ستائیم ہم دا زمان ایمان دے ہم دا زمان ایمان نہ دیدن مستا ارمان دے آوارا نہ دیدن مستا ارمان دا مدینی منوری دا جانان در بات جبریل علیہ السلام راوی سبحان اللہ محبوبہ محبوبہ غمون کی زبدری زر ملائک درو لے گم زبا آواز رہا لے گم درے زر ملائک بدا ہو لے گم درے لگدی جبریل سلام سرد ملائک اور آگے تاجدار حرم رابور نشو خیمے مبارک انا روت صحابہ مبارک بشے مبارک شے جبریل علیہ السلام میدان بدر تر آگئے زر کا پیران پر مخو تختے دل 1000 کسان دا بدر میدان حضور مبارک ہو گئے تھلو دا بدر میدان حضور مبارک ہو گئے تھلو ہر چیز محبت خواڑی ہر چیز اخلا کوئی کہنا پا محبت کی تم رزور بیا مواز رانا گئے اے ہے تب کی ندی لی دلے ما پو کی زور لی دلے تب کی ندی لی دلے حضور پا محبت کی تم رزور چینا تو کائنات پا رستے روستے دے مستے دے زناورا قیدو جہاں شاہتا والار دے یا رسول اللہ چی کلزو دد بشوک پیدا شلو یخ نئی طرف دا بدلولو ما بانے بے کڑ بار کاپ ما بانے بل بر کے لاستلو کڑ پا میں ورس روڑ لا چی بیا غد یخ نئی ماحول کی بدے پریشان شکالام کی بوار پریوتی بیا بخت رات للو تسلیو مثال درکو بیا بید گرمی موسم لرا وست لما دائیو مثال تاسو تبیانو مسینا چی سال را پسی کتاب رو چی بخاری شریف کی خونو کالام شتو نبکی بحرے نشتا یا رسول اللہ پا یخ نئی گرمی پسی بے گر ظلم تول من میدل کڑے گر زولی دی
دتو کون سردارا جو سور جوڑا ندپ ماں بانی کڑ بار کھا چکڑ را بانی بار کلا زی پاسول ماں زی بڑا شوے ماں ماں خپل کوشش کچھ پاسم پاسے دے نشم خپو کے میں زور نو کڑا را بانی دے رشوی وا ملا کے میں زور نو سردارا ڈیری خوکم او آخر کے را پسی چاڑا را واخستا چی کلم میں دد کڑے گرزولی دد مالا چاڑا نہ روڑا او چوس دخبل زور نہ پریو و تم دے زما وخو تا کی ناستو کینا نکا کینا مڑا ستا دربار تا راغلے ما ٹھیک دا خلق ساروی حلالی خو ما طول مردل زوانے کی منڈی والی دی خیر دا بوڑا تو دی ما ترو بخی ما دی نا حلالی ما دی نا حلالی حضور مبارک و تو فرمائل دا زناور اشتیا وی یاو دا خودی پیغمبر یو خبرم پکی دروغ نشتا بے تائیدار حرم فرمے خانو ما خود تسینہ ڈپونے دا سبحان اللہ او دا پیغمبر غیرت تو ہو رہے موتا بپریری پا میدان کی ہاں موتا بیوازی پریری تائیدار حرم فرمے لوائے مل ما تو سمرا قدر دے سمرا قیمت دے جیدہ رکھم اگر مو مانگے قیمت بھی حضور مبارک قیمت ورک بیدا قیمت والا اوزا لالنڈا وہ اوزا بارتا چی پہ دروازہ وطلا قید و جانو پسی آوازو کو وے ملما سارک رحم نشتا دا خدا رحم قابلو سڑے لار دا مدینی منور جانان زناور لاواز ورکم زناور ازائے د مدینی منوری په دشتو کی گرزا زا زا شیزا اوخ چی داکتے کے اورے دا لاسی دا عقید و جہان دا دے شان راتا و شا مخام حضور تا کے ناس تا اللہ اکبر دا دو کولو سردار تا کے ناس تا د مدینی منور جانان تارز کئی خبر شروع کرلی صاحب وی مونگن پوی گو د مدینی منور جانان و تغوگی خیرے کلچی او خاموشن سرور کنین فرمیل آمین بیا زناور شروع شد خاموش دا مدینی منوری جانان فرمل آمین بیا زناور شروع شو چی خاموش حضور فرمل آمین سو کرتی شو سلورم دلبانی اخ لگیا دے پخبل زبان کی سروری کونے سر خبری کئی د مدینی منوری جانان و اوریدی زلاور خاموش شو د مدینی منوری جانان تا صحابہ کرام گوری دیر وقت میں اس کی تیر شو حضور خاموش ناستو چل گلازہ تیر شو د مدینی منوری جانان پا جڑا شوی جڑل وی جڑل وی جڑل صحابہ کرام حضور لرا پندگی یا رسول اللہ ولی جاڑی دمدینی منوری جانان و تو فرمائل
چې کله ما د آزادۍ اعلان وکړ نو دې ځناور ماتې د الله پیغمبره خدای دې د دین اسلام نه تعالی دومره خیر درکی څومره خیر چې نن ستا په دربار کې ماته میلو شلو ما وفرمیل آمین. دویمه دعا واورئ محبوبا سخت ورځ د قیامت را روانه ده نور بنی زوار ازمکه به پشان د تمبې ګرموي ستا امتیان دې الله د هغې سختې ورځې د تکلیف نه داسې بچ کی لکه څنګه چې دې زه نن بچ کما امامل آمین. پدریم دل بانی زناور سوئی محبوبا اللہ دستا پا امت بانی غیر مسلم قوتون دا سے مضبوط نرا ولی چیو غیر مسلم قوت پہ بانے حملو کہ استا امت دسیل میں تباشی وباشی ختم شی صفحاستی نمیٹوشی اللہ دی امت دا لی نبش کو ایمہ فرمیل آمین. او پس تلورم کرتی راتی چید اللہ پیغمبرہ امت دی خودے بے اتفاقی نبش کا امت دی خپلو کے خودے دی دشمنی نبش کا امت دی خودے پخپلو کے بے اتفاقی نبش کا جنگ و جدل نبش کا ویچ کله د دا دعاو کنو ما پی خاموشی زکی اختیار کچی تک قسلور دعاگانی ما خودی نغختی دی او دا دری را سر خودی منی لی دی آواز را لگے یا او دا چی تالی بزردی خیر درکو دویم دا چی امتیان بلی دا غی سخت ورزی نبچ ساتم او دریم دا چستا امت بے سوک نشی ختم ہو لے البتہ چکل اخبلو کے اختلاف میں راشا دا بستا دا امت تباہ سبب دی ہر میں دے پورے کوچے دا سے محبوب دے ہاں دا آغے محبوب تذکرہ روانہ دا ربیع الاول شریف تے کہ ربیع الاول شریف کی نیوی کئی منی ہو کئی نہ منی دا بخاری شریف تو رخو بکے کی مدرسہ کے کنا بکے لیو دو روخو طالبان تا کیا کنا کئی منی او کنی منی دو روخو طالبان تا کیا کنا نشید بخاری و مسلم دلی طول دا حضور ذکر دے طول دا سلوار کونین دا ظلفو ذکر دے طول دا قید و جہان دا رخصار ذکر دے طول دا سلوار کونین دا اخلاق و ذکر دے طول دا سلوار کونین دا موجزات و ذکر دے رمیڈیر خبر غواری خیو ناشرین تیویم او بیا به انشاءاللہ لذیذ مال اجازت ذکر را کوئی سبا زما یو ډیر سفر دی پاګه بزم کا خیری نو یو نی مګن ټټم بزما برابر شین زه انسان ستړی کېګم او ډالۍ دی مینه جوړو و نبی سرور لزما او زه خیر البشر لزما سبحان الله محمد جی اکبر تکبیر اگر پتی نے رجی سے پڑھنا تھا روڑے باتے میں خواہ تا رحمہ خانہ دے بچے دے بردر امدہ سے پاکے شئے ہو دے پر بتا رجی سے دو کڑی نا شریف فیم کا خیری خواہ خمدہ کا نا شریعت نہ تبو سکر ایمان سوک دے دا عاشق نظار خبر کر جانان سوک دے استاد خپل واس ته ګوره زما واس ته هغه زما خبره به چې زما واس به تیزیږي بازارو د کائنات کې لیدے شي خو خبر چې خایز د جهان سوک دی داسې موایا
قاسم وا یزما خوند بنده دے قران ګور محبوب د سبحان سوق دے اے د ایمان او د یقین خبر خیږي رات او چې روح د ایمان سوق دے مقدس کی ٹول حیران دی دا معراج پہ سفر بر روان سوگ دے محبت چخبل دل مذہب گن لنو ہمیش اور دغسن پہ زبان سوگ دے زخیر البشر لزما شی رب رضا شی زخیر البشر لزما شی رب رضا شی وڈال عید مل جوڑا ام نبی سرور لزما زخیر البشر لزما شی رب رضا شی زخیر البشر لزما شی رب رضا شی رب چی پہر چا مہربان شی دغ مشکل ورت آسان شی ور سر حسن وی روان شی یو زل بزا توکل د زن کی سر لازم خیر البشر لازم منگ مدینی تب رب بھی آئے لگے خلاص اور سبحان اللہ منگ مدینی تب رب بھی آئے سبحان اللہ جی دا عمر تند با میں مات شکو سر لزما خیر البشر لزما رضا شی زخیر البشر لزما کل پاک جانان دلی دے مدینہ منورادا کل پاک جانان دلی روح دا کل جہان دلی دے مدینہ منورا کل پاک جانان دلی دے مدینہ منورا آوارا نگے کل پاک جانان دلی سلانو مقتدا معتبر دے محترم و مکرم دلو لاک دا جی پسر دے شاد انس جان دلی دے مدینہ منو ورا دا خل پاک جانا Oh, my God.
نائے پجمع رب رو خانہ رسید لے پخلوت دلا مکان آئے حقا مخرو خان دلی دے مدینہ منو داخت کل پاک جانا دلی مدینہ منو کل پاک جانا جلال چھ بدوار جہانونا پدربار کی نہ جانا ہم لگے شہم کر دونا اے پدربار کی نہ جانا ہم لگے شہم کر دونا مات دمرا گران دلی مدینہ منور کل پاک جانا دلی دے مدینہ منور کل پاک جانا دلی دے مدینہ منور کل پاک جانا دلی دے صلی اللہ تعالی علی خیر خلقہ الحمد للہ رب العالمین الصلاۃ والسلام علی خیر خلقہ سیدنا و نبینا و حبیبنا و شفیعنا و مولانا محمد و آلہ و اولادہ و خلفائہ و اصحاب اجمعین احمد خان صاحب اور جدید ملگر صادر لالا تسجی سمرت استاد زدر طول مشکور سید اللہ مولانا سید علامہ روح الامین سید علی گڑھ شمیر مشاران ڈیر مشکور میں بتا سو روٹے خورنا کچھ کی ماتے مورچہ بل پاتے دا یو میدان نہ تبل پاتے دے او خڑک رات انتظار کئی ایلا میں لس بیٹی ٹیم مر کرے دے دعا کے شیلا العالمین دا حاضری نے جمع او بخی الہ العالمین دستا سو دین و دنیا دوارا خیستہ کی بدے میں پکے چی چاہر سمرا مالی بدنی لسانی قولی روحانی جسمانی امداد کرے خدا بدلی بدواڑ جہان اور کی ابھی دلی سے پکے دل میں ہمت ہو کر محمد شریف بابا جی سے چدا بیٹھے روڑ نام محفل کے خیز تھا شتیق تک کرنے جی خدا نے دوی دا اخلاص قبول کی آمین الہ العالمین دا یاران دوستان تول خوش حال کی زوانان و لڑیرے خوش حال ور کی بالخصوص الیاس سے لڑیرے خوش حال ور کی الیاس زمان دل میں خدمت کرے شبیر سے خدای جل جلال او دې دړ ارمانونه تر سره کړي امين تاسو دې خدای ارمانونه تر سره کړي امين ابې دې خدای جوړ کړه ټول بیماران دې الله دې نیکو اعمال د پاره کړي امين رب لا عز وجل دړو غختو نه مخ دې وکړه امين او دا د فیسبوک په لیکه باندې ډیر دوستان دا مې فلګوري کله 50 زره شي کله 70 زره شي کله 100 زره شي تاسو بیگانه مې په چې کم شوی دی را حمید گل باشاری پا وجود اگر کی جماعت کی اور ان اویا وزارت رسید ان اویا وزارت پسانو کا تلے دے نو انشاءاللہ اللہ سب بعد خپل محفل کو رہی حضرت مولانا احسان اللہ حسین پیجرا واڑا او دا میں جماعت پکی مولی کلے دے اچینی میں جماعت نو او گوری دا محفل میں انشاءاللہ سب بعد خیر اس جزار تر رسید انشاءاللہ اللہ عزیز دا دوستان دی الہ العالمین دے دین و دے دنیا پا خوشحال و مال اعمال کی آمین مسافر تو خدای مشکلات آسان کی بندی بیڑے دی خدای روانی کی خدای دی ولادی خیر ور کی واسطہ تا نہ تا پڑھ کے سامان نہ غریب خدای پورا کی ہڑے میں ملے سی نہ خدای حیا و عزت عمر ور کی دا کلی دا وطن دی خدای خوشحال کی خوشحال کا الہ العالمین دی پدی مجلس کی چے سمرا ناس ہے خدا دی ټول لا خیر ورکا امين دی ټول لا خیر ورکا امين دی ټول لا خیر ورکا امين مر وسیر هن خجی احمد حالا لا نو سیر دعا تو کہ شلا العالمین جل جلاله
نیک عمل الوی کی تاسو بشی زما بشی دې خدای نیک عمل الوی کی حمید ګل بادشاہ دی دشمنی دا په دې کې چې څومره دشمنی دی دا چا شي دی الہ العالمین چا شي دشمنی دی خدای ټول په دوستۍ بدلی کی خدای ټول په دوستۍ بدلی کی رب دې ډیر خیر درکا رب دې خوشحالی درکا رب دې عزتونه درکا وصلی الله تعالی علی خیر خلقه محمد و علی و صحابه اجمعین اما خلا علامه غیر روټی کر